بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ بنجاہی سرکار بلوچستان ءِ مالی جیڑہ ءِ گیش ءُ گیوار کنگ ءَ سنجیدہ نہ انت۔ اگاں پی پی ایل ءَ مئے وام نہ داتاں، گڑا ترندیں گامگیج زورگ ءَ لاچار بئیں۔ صوبہ ءِ گوستگیں مالی سال ءِ 15 ءَ بگر داں 20 ارب کلدار ءُ اے سال ءَ کساس 32 ارب کلدار ءِ وام پش کپتگ۔ صحبت پور ءَ ہار ءِ سبب ءَ دوست محمد کھوسہ میتگ سرجما تباہ، بازیں لوگ کپتگ ءُ پرشتگاں۔ 5 ماہ گوزگ ءَ پد ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ مہلوک ءَ ہچ وڑیں ریلیف دیگ نہ بوتگ۔ مہلوک ءِ مزنیں کچے ڈن ءِ سرا کپتگ ءُ جنجالانی آماچاں۔ زمستان ءِ اولی ہور ءَ اثرمندانی جنجال گیش کتگ۔ اوستہ محمد ءَ ایدگہ جیڑہانی وڑا آپ ءِ جیڑہ ہم گیش بوتگ۔ محکمہ پی ایچ ای اوستہ محمد ءِ بے پرواہی ءِ سبب ءَ اوستہ محمد ءِ مہلوک پہ ترمپے آپ ءِ ورگ ءَ تلوسگ ءَ انت۔ اوستہ محمد ءِ بازیں دمگ ءَ اے وہد ءَ آپ ءِ تنگی۔ سوراب ءَ ترندیں سارتی ءَ ماہیگ ءِ لوٹ گیش بوتگ۔ سوراب ءَ ترندیں سارتی ءَ رکگ ءِ واستہ ماہیگ ءِ دکاناں مہلوک ءِ مچی ءُ میڑے گیش بوتگ۔ مہلوک ءَ گوشتگ کہ سال ءِ ایدگہ چیزانی وڑا ماہیگ ءِ نہاد ءَ ہم مزنیں کساسے ءَ گیشی بوتگ۔ ماہیگ ءِ نہاد ہمینچو گیش انت کہ نوں ماہیگ ءِ ورگ وابے جوڑ بوتگ۔ بلوچستان ءِ مستریں میگا منصوبہ کچھی کینال 21 سال گوزگ ءَ پد ناسرجم۔ چرے منصوبے ءَ 7 لکھ ایکڑ زمین آباد بوت کنت۔ اے منصوبہ ءِ افتتاح 2002 ءَ جنرل مشرف ءَ کتگ، بلے 21 سال ءَ پد اے منصوبہ انگت ءَ نصیر آباد ءَ سر نہ بوتگ۔ کوئٹہ ءَ ترندیں سارتی ءِ سبب ءَ گیس نہ بوہگ ءَ سوچگی دار ءِ نہاد ءَ ہم مزنیں کساسے ءَ گیشی۔ مہلوک گرانیں نہاد ءَ سوچگی دار ءِ کارمرز کنگ ءَ لاچار انت۔ ترندیں سارتی ءَ رکگ ءِ واستہ دار ءِ کارمرز کنگ ءَ ابید دگہ ہچ راہ پش نہ کپتگ۔ کوئٹہ ءَ یک منی دار 1600 کلدار ءَ بہا بوہگ ءَ انت۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوں جرمنی ءِ سفیر ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ سرمایہ کاری ءِ دیمروی دیگ ءَ ہوار ایدگہ جتائیں معاملہانی سرا گپ ءُ تران بوتگ۔ قدوس بزنجو ءَ گوشتگ کہ جرمنی ءُ پاکستان ءِ نیام ءَ سیادی محکم انت۔ بلوچستان ءَ ریکوڈک ءَ ہوار ایدگہ پڑ ءَ سرمایہ کاری ءِ موہ است۔ فیصل آباد ءَ نیزگاریں مردماں ڈرائی فروٹ ءُ کاجہ ءِ کارمرز گیش کتگ۔ سارتی ءِ زور ءِ گیش بوہگ ءَ گوں شہر ءِ بازیں دمگاں کاجہ ءِ ریڑے گندگ بنت۔ ایدگہ ڈرائی فروٹانی نہاد ءَ آزمان انت، مہلوک ءَ ترندیں سارتی ءَ کاجہ ءِ کارمرز گیش کتگ۔ جماعت اسلامی ءُ پی ٹی آئی ءَ کراچی ءَ ہواری ءَ میار آرگ ءِ سرا تپاک کتگ۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ جماعت اسلامی میئر جوڑ کنگ ءِ پوزیشن ءَ انت، کراچی ءِ مہلوک ءَ مارا ووٹ داتگ۔ پی ٹی آئی ءِ راہشون علی زیدی ءَ گوشتگ کہ زرداری نظام ءَ تباہی ءِ نظامے آورتگ۔ کراچی ءَ بلدیاتی گچینکاری ءِ نام ءَ ڈرامہ بوتگ۔ پیر امین الحسنات شاہ ءَ مسلم لیگ نون یلہ داتگ ءُ پاکستان تحریک انصاف ءَ ہوار بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ آئین گوشیت، وہدے دو اسمبلی تحلیل بنت، گڑا 90 روچانی تہا گچینکاری کنائینگ ہژدری انت۔ اگاں 90 روچانی تہا گچینکاری کنائینگ نہ بوت، گڑا آئین ءِ ہلاف ورزی بیت۔ بلوچستان ءُ سندھ ءِ پی ٹی آئی ءِ باسک اگاں دستکشی بہ دینت، گڑا 64 درسد سیٹ ہالیگ بنت۔ گوادر پورٹ ءَ گیش بوتگیں بیپاری چست ءُ ایر ءُ فری زون ءِ جوڑ بوہگ ءُ انفراسٹرکچر ءِ گہتری ءِ واستہ ارباں کلدار ءِ منصوبہ ءِ بندات بوہگ ءَ گوادر درملکی سرمایہ کارانی دلگوش ءِ بنجل جوڑ بوتگ۔ ہستیں چیزے روچانی تہا جتائیں ملکانی سفارتکار ءَ ہوار درملکی سرمایہ کار گوادر ءَ اتکگ انت۔ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ نیشنل پارٹی جہد ءِ بنزہ بلوچستان ءِ زر ءُ گواجن انت، ایشانی دفاع ءَ ہمک جمہوری فورم ءَ کنیں۔ آصف زرداری ءَ انچیں موسمے ءَ بلوچستان ءَ پیوند کاری کنگ ءَ انت، اے موسم ءَ پیوند کتگیں چیز مرگ ءِ آماچ بنت۔ نیشنل پارٹی ءِ قربانی چہ کس ءَ چیر نہ انت۔ نیشنل پارٹی ءِ ہلاف ءَ پروپیگنڈا ہچ وڑ ءَ سوبمند نہ بیت۔ اعظم خان ءِ نگراں سروزیر ءِ بستار ءَ تقرری ءِ نوٹیفکیشن شنگ کنگ بوتگ۔ گورنر خیبر پختونخوا غلام علی ءِ نیمگ ءَ سروزیر ءِ واستہ اعظم خان ءِ نام ءِ منظوری دیگ بوتگ۔ زانگ بہ بیت کہ گوستگیں روچ ءَ اپوزیشن لیڈر اکرم خان درانی ءِ نیمگ ءَ کے پی کے ءِ گورنر ءَ ادارکی سروزیر ءِ واستہ نمدی نبشتہ کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ گوں یو اے ای ءَ اقتصادی ءُ بیپاری رابطہاں گیش مھکم کنگ لوٹیت۔ یو اے ای ءِ تاجرانی واستہ پاکستان ءَ بازیں موہ است۔ پاکستان ءَ توانائی، انفراسٹرکچر، ای کامرس، کشت ءُ کشار ءُ I T ءَ سرمایہ کاری کنگ ءِ موہ است۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ پارلیمانی بورڈ ءِ واستہ نواز شریف ءَ نام فائنل کتگ۔ پارلیمانی بورڈ فیصلہ کنت کہ کیا کجا گچینکاری ءَ بہر زورگی انت۔ پارلیمانی بورڈ ءِ سروکی ءَ نواز شریف ءِ جند کنت، نون لیگ گچینکاری ءَ جوانیں وڑے ءَ بہر زوریت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسرگیں بنجاہی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ عمران خان ءِ ترس ءَ امپورٹڈ سرکار ءِ وام ہراب کتگ، پی ڈی ایم ءِ باندات کوردیم انت۔ راج گچینکاریانی وداریگ انت، قومی اسمبلی اسپیکر ءَ مارا پارلیمنٹ ءَ آہگ ءِ دعوت داتگ، گڑا سلیکٹڈ استعفی ءَ چیا منظور کنگ ءَ انت؟ سپریم کورٹ ءَ درستیں سرکاری ادارہ خصوصی مردمانی واستہ مختص کوٹہ ءِ سرا زوت عمل درآمد کنگ ءِ پرمان داتگ۔ سپریم کورٹ ءِ جسٹس منصور علی شاہ ءَ خصوصی مردمانی واستہ کوٹہ ءِ کیس ءَ تفصیلی فیصلہ داتگ۔ سپریم کورٹ ءَ وتی پرمان ءَ گوشتگ کہ خصوصی مردماں سرکاری ادارہاں ملازمت دیگ حیراتی نہ انت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ مارا امیت انت کہ الیکشن کمیشن پنجاب ءِ ادارکی سروزیر ءِ واستہ جوانیں نامے گچین کنت۔ آ نام نواز شریف ءُ زرداری ءِ فرنٹ مین ءِ نہ بیت۔ آرٹیکل 224 ءِ ردا الیکشن کمیشن دو روچانی تہا اے چاریں ناماں یکے گچین بہ کنت۔